نكملوا على الدرس ديال لي زانويتي لي زامورتيسمون. خلينا لا بارتي concernant la comptabilisation. Alors comment comptabiliser les amortissements ou bien les dotations. Alors le journal standard غنحاول ندير واحد le journal standard, voilà. Donc هنا كنديروا toujours la date le 31/12 N. OK. Donc ici vous avez 619. OK, la dotation aux amortissements des immobilisations, soit corporelles, soit incorporelles, soit en non-valeur. Et on crédite l'immobilisation ou l'amortissement concerné. OK, 28 de points. Voilà. C'est-à-dire ici, vous allez ajouter un chiffre et ici, vous allez ajouter deux chiffres. OK. Alors, ici, dotation d'exploitation aux amortissements des immobilisations. OK. Et ici, vous avez l'amortissement de l'immobilisation. Voilà. Donc, libellé, c'est dotation de l'exercice N. Le montant de l'annuité et le montant de l'annuité que vous avez calculé l'autre fois ici. OK? Le montant de la dotation. Donc, vous allez prendre ce montant-là et de l'imputer ici. Hein? C'est-à-dire le montant débit et crédit. Alors, nous avons dit que la partie de débit, c'est la dotation d'exploitation aux amortissements des immobilisations, 619 toujours. Là, vous allez ajouter 1, ou bien 2, ou bien 3. OK? C'est quand on va mettre en évidence le chiffre 1, si vous avez une immobilisation en non-valeur. Immobilisation en non-valeur. Alors, vous voyez que l'immobilisation en non-valeur, c'est 21. Donc, voilà le 1. Le 1 sera posé ici. Alors, pour la partie 2, ou bien, c'est-à-dire lorsqu'on fait l'imputation de 2, dans le cas d'une immobilisation incorporelle. La rubrique, c'est 22. Donc, vous voyez, le deuxième chiffre, voilà, sera imputé ici. Et également, finalement, le chiffre 3 dans le cas d'une immobilisation corporelle, le 23. Voilà le 3, OK? C'est-à-dire le chiffre 3 sera imputé ici, à la quatrième position. Alors par contre, concernant l'amortissement, vous avez le compte, par exemple, le compte matériel de transport, voilà, c'est 2340. Alors, sa dotation, c'est 619. Alors, vous voyez le chiffre 3, donc on va ajouter ici 3, donc dans le cas de débit. Et la partie de crédit, donc nous avons dit tout à l'heure, 28, voilà, 28, deux chiffres. OK? Alors, nous avons ici le matériel de transport, c'est le 2, 3, 4. On va mettre le chiffre 8 en deuxième position. Voilà. Donc, on dit que nous avons un amortissement. OK? Amortissement de quoi? Amortissement de matériel de transport. Hein? Amortissement de matériel de transport. Donc, on fait positionner, ou bien on fait imputer le chiffre 8 en deuxième position pour qu'il deviendra amortissement. Et sa dotation, tout simplement, on termine 619 par le chiffre 3. Donc ici, vous avez la dotation d'exploitation aux amortissements des immobilisations corporelles. Ici, vous avez l'amortissement de matériel de transport. Donc, voilà, en général, la comptabilisation des immobilisations. OK? Alors, il nous reste maintenant, deuxième partie de l'immobilisation, c'est la cession. OK? Donc, la cession, c'est-à-dire vente. Vous avez vendu une immobilisation. Vous avez trois cas. C'est-à-dire trois étapes. Pas trois cas, mais trois étapes. Première étape, c'est le jour de la cession. Il faut calculer, il faut comptabiliser le jour de la cession. Et deuxième étape, c'est la dotation complémentaire. La dotation complémentaire. Et la troisième étape, c'est
sortie. Alors, qu'est-ce qu'on trouve ici dans le jour de la session? On trouve dans la partie débit, si vous avez vendu la machine ou bien l'immobilisation par chèque bancaire, c'est 5141, la banque. Ok. Si vous avez vendu l'immobilisation en espèces, vous allez débiter le compte 5161, la caisse. Et si vous avez effectué cette opération de cession à crédit, vous allez débiter le compte 3481, peut-être. Alors, on va essayer de fouiller dans le plan comptable, comme ça pour ne pas. 181, voilà, créance sur cession d'immobilisation. هذا الكونت هذا عنده علاقه ملي كتبيع واحد ليموبيليزاسيون ا كريدي دونك حنا غادي نديرو هو هذا هو كريونس دونك اما لا بعتي بالشيك راه كدير لا بنك ولا لا بعتي اون اسبيس كدير لا كاس ولا لا بعتي بالكريدي كدير هاد الكريونس سور سيسيون اوكي يقدروا يكونوا بثلاثه يقدروا يكونوا بجوج ولا واحد شوف يعني لوبيراسيون اللي درتي ديال اللي داروا ديال البيع واش باعوا شويه بالشيك وشويه اون اسبيس وشويه بالكريدي ولا باعوا بالشيك والكريدي ولا باعوا بالشيك ولا كاس المهم انت ملي غادي تشوف في التمرين ولا في الامتحان لوبيراسيون ديال لا سيسيون غتشوف باش الريغلومون يعني لو تيب دو ريغلومون شنو اللي عندك الا عندك ثلاثه غديرهم ثلاثه عندك وحده غديرها وحده واش هادو كاملين كيكونوا في الديبي الوغ هادو كاملين في الديبي اوكي اما الكريدي وهو 751 نقطة 700 كيتسمى البرودوي سيسيون اوكي حتى هو نتاكدوا منه نمشيو لسيدي 751 ولو انني راني عارفو غير نحاولوا نتاكدوا باش ما نطيحوش 75 سي برودوي نون كورون راه 751 فوالا 750 فوالا برودوي دي سيسيون ديموبيليزاسيون اوكي الا كان عندنا ايموبيليزاسيون انكوربوريل كنعرفوا انكوربوري هي 22 ها هو جوج وكنعرفوا كوربوري هو 23 ها هو 3 علاش ما كنلقاوش 21 لان لي موبيليزاسيون نون فالور ما كيتباعوش ما عمر ما كيتباعوش هذوك كيسميوهم اون نون فالور اوكي اكسيف فيكتيف هذوك كيتاليميناو الوغ هنا ما كنبيعوش حنا ايموبيليزاسيون نون فالور داكشي ما كنلقاوش الواحد ها كنلقاو 751 جوج 751 3 هذا الربعه هذه تنهضروا عليها بالنسبه لي زيموبيليزاسيون فينانسيير اوكي الوغ هاد الشيء هذا كديروا سيدي في الجورنال كونسيرنون لو جور دو لا سيسيون من بعد كدير دوتاسيون كومبليمونتير عادي اللي شنا قبيله 619 فوالا و 28 فوالا هذه عادي يعني بحال الدوتاسيون كتحسب لا دوتاسيون ديال هذيك لا بيريود اللي عندك يعني مثلا كان عندك لي موبيليزاسيون شريتيه في واحد لا دات خدمتي به واحد البيريود مثلا بعتيه مثلا نقولوا حنا بعتيه في لو موا 5 لو 1 5 2020 تشريتيه من لو 1 2019 وبعتيه في لو موا 5 دونك لا دوتاسيون ديالك هي هاد 5 شهور اللي غادي تحسبها اوكي هاد 5 موا هادي يعني لا دات فوقاش بعتيه يعني تو سامبلومون في هذيك لا فان د لاني ما تحسبليش لا سوم دي زانويتي تو سامبلومون لو نومبر دو موا في الاخر ديال العام اوكي نرجعوا لا بارتي ديالنا دونك هذه كتسمى لا دوتاسيون كومبليمونتير بالنسبه للسورتي الوغ السورتي هنايا الوغ بالنسبه للسورتي كنديروا ال 28 فوالا وكنقلبوا على لي دو شيفر كنديروا سيدي لا فينا 651 فوالا وكنديروا لي موبيليزاسيون كونسيرني فوالا هنا كنحطوا لا سوم دي زانويتي هنا كنحطوا لا فينا وهنا كنحطوا بالنسبه لهاد دو هادي كنحطوا لا فالور دوريجين الوغ نعاود الوغ كيما قلنا هذاك الجورنال ديال السورتي فوالا كاين عندنا ال 28 وعندنا 651 لا فينا وعندنا لي موبيليزاسيون اوكي دونك هنا قلنا كنحطوا لو مونطون ديال لا سوم دي زانويتي كيفاش كنحسبوا لا سوم دي زانويتي كنحسبوها سيدي بلا فالور دوريجين فوا تي فوا ام على 1200 اتونسيون في هاد ام هادي راه لو نومبر دو موا à partir de la date d'acquisition voilà à partir de la date d'acquisition jusqu'au date
سيسيون. فوالا، يعني من نهار اللي شريتيها حتى النهار اللي بعتيها غتحسب ليا شحال من شهر وتحطها هنايا. اوكي. ومن بعد هاد لافينا هادي كنحسبوها بهاد الطريقه. لافينا ايتيكال لا فالور دوريجين. فوالا، كاين اللي كيسميها لا فالور دونطري، كل واحد كيفاش كيسميها. كاين لا فالور دوريجين، كاين اللي كيسميها فالور دونطري، كاين اللي كيسميها فالور زيرو، كاين اللي كيقول، كاين الاساتذه اللي كيسميها فالور زيرو، فالور دونطري، كاين اللي كيسميها لو كو داكيزيسيون. يعني تقدروا تلقاو الكتوبه اللي مكتوبين بحال هكذا راه هي نفسها كو داكيزيسيون. داكيزيسيون، هاد لا فالور دوريجين هادي ولا لا فالور دونطري ولا لا فالور زيرو ولا لو كو داكيزيسيون راه كلها اونور تاكس. اتونسيون، ما كناخذوش تي تي سي. الا عطاوها في تي تي سي كنحولوها لاور تاكس وكنقسم. دونك هي لا فالور دوريجين موا لا سوم دي زانويتي، كنقسم منها لا سوم دي زانويتي اللي حسبنا هنا. اوكي. هاد لا سوم دي زانويتي كنحطوها هنايا. هادي لا بينا. اما في الجورنال هنايا بالنسبه لدو سي لا فالور دوريجين. لا فالور دوريجين راكم عارفين كتحطوها بشحال شريتوها وهادي. دونك كنتمنى لكم التوفيق وحاولوا راجعوا هادشي هذا بليزيور فوا، ولا حصلتوا فشي حاجه ولا هذا حطوا لي في كومونتير كوم سا باش نحاول ندير فيديو واحد اخر اللي نقدر ندير ليكسبليكاسيون دون اوتر مانيير. نحاول نشرح سوا اون عرب سوا اون فرونسي. الوغ على بروشين ان شاء الله الرحمن الرحيم. يلا. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة.